SRO 43 ऑफ J&K गवर्नमेंट ऐसा रूल है जिसमें कंपेशनेट अपॉइंटमेंट मिलता है किसी भी इंसान को जिसका फैमिली मेंबर एक गवर्नमेंट एम्प्लॉय था और ड्यूटी के वक्त मर गया। अब्दुल गनी मगलू 1988 में ड्यूटी करते वक्त हार्ट फेलियर की वजह से मर गए, लेकिन उसकी फैमिली को SRO 43 का कोई भी फ़ायदा आज तक नहीं मिला। फुडस मज कम कर तम पुक नमुक मुआवजे कहें नुक नौकरी नुक कह तो वन यह वन कर मजूर मशगत ये तो दम लक बच्चे तम लक बिल्कुल लकुट शुहर तम सवर्मेंट दफ्तर योत बहुत गोस स्टार्ट पे पुलवोम शुपियन سرینگر جوم سیکٹریٹ بہ حس پھرس سارسی مگر کہیں تہ جواب نل ملے نت مے سرٹیفکیٹن ہز ویرفکیشن تہ کر مے آر نس سرٹیفکیٹ تم تہ جمے تک کر ویرفکیشن زاس شہس مز کر ویرفکیشن سوزک جوم تو مے آئے تم دہ تھوڑا کرن نش بوزن کہ مے ہسا بنو ذریعہ کیس مگر یل بہ تور ووتس تک ویرفکیشن ویرفکیشن کرن وات نو شہر پہ سوزک جوم تو مگر پہ نس تک نس دھوک ہے اتھ تین نوکری ووکری کی کورم موزور اور یور پانس گھنٹہ بانڈ موزور گئیس پیٹ موزور گئیس اس ٹونٹ پیٹ سارن بانڈ موزور گئیس تو نم شر پھاپ لم کورم اک بی تر وی مدت تو پھاپ لم شر بن کاغذ پلوام ڈی سی آف سی تتہ بن ات کاغذ تت پہ دمو پتہ ہور شہر ہیڈ آفس دکھ تور پہ دک وی گھو تھی تور تمکس ڈائریکٹرس گئی تک دم ڈائریکٹرن لکھت تو دک بن بن کاغذ واغذ تو پہ دکھ نسا کہین گورمنٹس گزارش کہ اگر جب عبدل غنی کی ڈیتھ ہوئی اس ٹائم ان کا بیٹا یعنی منظور احمد صرف 6 سال کا تھا تو ریاستی سرکار نے عبدل غنی کی بیوی کو بولا کہ جب وہ 18 سال کا ہو جائے گا تو اسے SRO کے بینیفٹس دیے جائیں گے لیکن جب منظور 18 سال کا ہوا اور اس نے SRO کے بینیفٹس گورنمنٹ سے مانگے تو انہیں نہیں دیے گئے۔ ناظرین آپ ڈی سی شوپیان مسٹر اعجاز کے دیے گئے فون نمبر پر کال کر کے انہیں اس مسئلے سے آگاہ کریں۔ کشمیر انہرڈ کے لیے میں صوفی رئیس شوپیان کشمیر سے۔